سمان مرتدينا شرفت عليه سقوط ارتشى قراءه وسادها مسؤولين تكره وزير كذا مدح له هيئتها صلاة دينها كان عصتها وياها وياها ورياش ترضى بلام إن صلاة الناس عنه واحد ما أنت وذكرنا مناسبة إن أكل وريشنا إنه حلالها وسير كي هراء وسارة حنان الحولها عمر شقي وسير بعصو عبد الله محمد طاهر وحن شعالك اسمها قمت او سارد دا حنا نضع حولا دكتور شامع اذو بالمركو هره وربحين كوبا خلقي بيتشي ديو نمان وصير دا وصير حقيقنا دا وصير الدورياشا سفير دا حقيقا مدحويناها مدحدا وساردها كدوان اهلقان شوغا هيئة دها صلاة دينتا وحقرتك علماء الدين يدمان دوينها في كسوق القلي السلام عليكم ورحمة الله وبركاته بعد السلام وحن هل كان مركو الرئيس وما هذا نقيا دمان تدك كسوق القلي ما شيها أي نظر سوق القلي مع سرد المنطقة وأح الوريجين ك وسير كعصب وسارد حنادى حولها عبد الله محمد طاهر يو وسير كي تجي اللهم العافية وسير كدونست هودا عمر شق محمد أدم بعد سنتين وحن دنيا وحير إلى أن كتابته أو وسارد حنادى حولها دلكنا وحن كده عايزين نخلص عنه أبارة بحسن وإلا هذا التعليم الله سبحانه وتعالى رأينا كرجي إنه إن إلهي إن أسوي شبيه سيدك دي أبارة هاسو قبل الله قبل الله إنتو ذا بدن ساميين وساردو وحاي كهول كشي إن وحيالها أبضان إيه عيسا ميسي وحاوي حولا وحاي نقول نهاي نوري كنور نوري نوري هاسي haddii aan la dareenno inuu ku noolahay inagu warshada malihiin dibaata ka halka ka dhacaysa sababtuna waxa weeyaan waxa loogu tala galay ay wasaaraddu ugu tala gashay oo si joogto ah u baxa oo bil walba gobolada dalka u kala baxa kooxo soo daweeya xoolaha abaaraha baahsan si laga baxo falowgeed waxa loo qabtay in gobol kasta laga sameeyo meel holding groundis ah oo banaano xoolaha ay wax uga baxaan oo ay wax ka cunaan markay abaaraha kala dhacaan marka taas oo kale ayaa loo sameeyay labada meelood qol caday iyo aroori loogu talagalay oo meel walba 1 milyan in ka badan oo xoolo la doonayo in wax looga beero oo ay ku baxsadaan waqtigan oo kale بإذن الله تعالى بروسس كي كجيران سوى ناكسن بيها وش عصو سعطا وحانا الرجينا يا إنا أي سنة كم كذيسة إنا الآن كبرنا دارينو وحا نباطدا كلي جرتا وحوي كل عضي حولها مركا أي أباروه دعان أي حولوه أي معلولان وحا كل عضره
cudurradaasi waxa sababaya bakteeriyada opportunistka ah ee had iyo goor ale ayaa ku soo baxda xoolaha markaas ay dabeedna caafimaad halkii uu iska ilaalin lahaa ama uu iska difaaci lahaa markii uu dhafaqada leeyahay oo wax cunayo markaas oo kale ku soo baxda dabeedna xoolo fara badan ayaa dabeedna halkaa ku dhinta taasuna waxa ka dhawaa in gobollada oo dhan laga sameeyo holding ground-o hadhowto loo eersado oo ay xoolahaasi wax ku daaqaa ay ka daaqaan intaa dabadeed waxa aan wasiirka tagaya runtii wasiirkaasu hawl fara badan oo intii muddo nala joogo waxa weeye muddo sanad ka yar waxyaalaha fara badan ee ilaahay subxaanahu watacaala wasaaradda u suurageliyey inay qabato ayaa aad u badan waxaa ka mid a masalan oo kale holding garownada socda oo uu adeegdanka boosting siiyey oo in badan adeegdankada inay ka shaqeeyey kormeero iyo kala duwanna uu ku tegey hawl weynna uu ka qabtay oo waxyaalaha ugu muhiimsana waxaa ka mid a maxaajir cusub oo la furay ilaa hal maxjar oo ay imika ka dhoofeen ilaa 4 milyan xoolo ku dhow ay ka dhoofeen oo cusub oo la furay slaughter houses burco oo ka socda oo isagana dhowaan la furi doono iyadoo oo la guustgareeyo oo hawsheedii lagaraasa si wanaagsan looga shaqeeyey inspectionka inspectionka waxa weeye xoolaha marka la cunaayo ee la qalaayo waxay u baahan yihiin in caafimaadkooda la eego intaanay dadka soo gaadhin inay cunaan marka taasna hawsheediiba la dardargeliyey oo gobollada oo dhan la doonayaa in ay magaraasa ay ka bilaabeen marka iyo dhismayaal fara badan oo kaabayaalka dhaqaalaha lagu daray oo gobollada khaasatan gobolka Togdheer ay ka samaysan yihiin iyo waxyaalo fara badan oo aan magaraasa aan halka kasoo koobi karin waxa kale oo aan wasaaraddu ay ka kooban tahay dad ku dhow ilaa 400 shaqaalaha oo 200 iyo xoogay ay joogaan xarunta ilaa 200 ay xarunta joogaan inta kalena gobollada ay wada joogaan waxay leedahay ilaa 28 gaari ayay leedahay oo gobollada dalka iyo xaruntaba jooga waxaa ka mid ah gawaadhidaasi gawaadhi gaashaaman gawaadhida gaashaamaha ku hubka ku gaashaana waxay ku gaashaaban yihiin waxyaalihii kaabayaasha u ahaa daawo in la daaweeyo xoolaha kuwaasoo ah xagga cold chain-ka oo haddii xoolaha la tallaalayo loo baahan yahay meel qabow lagu kaydiyo marka iyagoon soo noqonin iska dhalinaya ayagu qaboojiyaal wata marka gobollada dalka ayaa ay kuwaasina ay ku filaqsan yihiin oo halkaasay ka hawlgalaan marka waxa aan halkan ku soo dhoweynayaa wasiirka cusub oo aan leeyahay welcome wasaaraddan waa wasaaradda lafdhabarta dhaqaalaha oo ah dalka waa batroolka aynu haysano waxaan filayaa sidaad uga midho dhalisay wasaaraddii warfaafinta inaad tanna biidni illaahi tacaala halkay ay joogto in aad kor uga qaadi doonto oo aad ku sii wadi doonto wasalaamu calaykum waraxmatullah xafladdan oo ah sii sagooti la sagootiyayo wasiirkii hore ee xanaanada xoolaha cumar shaah maxamed islamarkaana lagu soo dhoweynayo wasiirka cusub cabdillaahi maxamed deeriye cuse waxaan jeclaa inaan laba kelmadood ka idhaahdo ugu horeysa anigoo ku hadlaya shaqaalaweynaha guud ahaan wasaaradda nin gobol ilaa degmo tiradoodu dhan tahay 378 mudane wasiir cumar guud ahaan shaqaaluhu way ogyihiin muddadii aada la joogtay ee yarayd kaalintii aada ugu jirtay waanay ku sagootiyayaa si kal iyo laaba cabdillaahina way kugu soo dhoweynayaan si kal iyo laaba guud ahaan shaqaaluhu waxaan jeclahay hadalkoo waqtigoo kooban awgii iyo martido fara badan inaan inaha kusoo gabagabeeyo iyadoo ay isbarashada iyo haddii ilaahay badankeeda leeyay inta kale ay wasiirka cusub noo dhiman tahay oo ay xarunta wasaaradda nooga dhiman doonto shaqaale ahaan asalaamu calaykum waraxmatullahi wabarakaatuh kulley waa xaflad dad badan ay ka hadli doonaan anigoo ku hadlaya magaca fitboardka ama ururka
دخاتير تحولها يا قرنك وحن جعلها إن كسر دويو وزارة حنان دخولها وزيرك أسب عبد الله وحنا هلكن آذ وجم حنا غيا وعن سيف عن وسي سبتينا وزيرك يجي قالها إن جتجي إن عمر الشيخ محمود عمر هلكن عن كلنا هاي وحي عاد قبتين وكوج نهاي وحد قبتين وحد قبت الدلكة يدد كاجي وزيرك عصوب إيمانية عبد الله وحلاه كل ملا إنك استوليو وزيرك ورفع فينته وتخصص كيس ورفع فينتوها حتى لو حنسلاه وسارد حنانة حوله وحيوبا هنتهاي إن حولها ورفع فينته لجليو أو حوله مركب ورفع فينته لجليو بلدت كده هاي آدم فهمان وايو وحويان وحوجب بدن إلا جحد لواين نقدان حولها وحوجب بدن إلا دوني الحوج الله سارا واحد نقدان وين حولها نقدان بركوا السيرك ورفع فينته ينوقيمي التخصص كسر ورفع فينته وحن فيلا يا إنه ورفع فينته حولها جلين دونه أو وين نس كاس دبته ميل كاس تقدر يكره دبته يجو كده هبا وحوله إنه عندما عاد يعلم دونان وحنو كسر دوين يا وسيرك إنه كسر دوره خلي الله وحنا السلام عليكم ورحمة الله وبركاته وحن كلون على هاي on behalf of Fitness Report إن المقدسين شهادة وسير كتجاية حوشي وقبتي ينتي أن ولا بقين أو أن بينك شيئين ما تعرف أنا هني ولا شيء بي وهي ضع عليها وآه والله هو بشو سعرته وحكيت شو دكتور محمود أنا كسر على يسيب وامج على سوق يعني وحوزة جت إنترناشنال سنتا إنسكت في سولا جاني كولج. فكوا حتى مرسنتا عيان كبناء كوحيرة حولها دارا دكان كان. أنت أسيس وجرت قيمت هذا هل كان أنك الجرين وتجلين تعانها وحمل قلية مدو غير يورو وحوش هي هذا يسيب الأول ده أو هالوضع جيين هي هذا عن تدا دون كفاو وحقبتكم مركب محوية هاي وإن لبيرو مركبه الرسل لقصوا بالله من داقي إلا عانيه أو ليبسنه داقة الله قلت لك لي داقة وآمد الله قلت لك لي إنه قد لغاته أما كيس ويجو ظروفها ربلانتا أما جيلالك كل قول دارادو مركب تكالقية محكا لو حيينين حوليه إلا دويو شلينتا يغنين كي حوليه إلا دويو قيمتا عندنا دون واحد نوقع بالسنة هاي يضم الرقيسال السمية وحكلو ترتا قيم كلوا إن داقة كبا حد دقان كا لو قادو سيدو وكلا فرسيا يميرو وكلا داسيا يعي إساقا مركا تيالي سين دي بلو بارو وان قيمة هم قلب كي قيني جامعة دار قيسا سيا وحكا قبطو اللو إنو قطو ميت وحكو وضا برتان دلين توي دل قيمة كلا وحكو عانيه ميلاه لغا سوغرويو سيد اللو قادو ويلشو دي إلا دبوا بين السوق قبل نمو هرقيسة ومشروعه وحكا قبضة مركا إيادة إنتانا مركا رونا هانتي وحنا نقام مهد علينا هنا وقعان وين نكا قيستي قيمة هاد إنتانا تاو قد من قيمة هاد دوا قاسمة قد كهاد ليا إن لو سمايو بانان كهاد كهوا وين إداق لوغو بيرو هاد وحي ديارو تاين إنكا قيم قادان تو يدا قد إدا سي مركا حولية يوهران نقلقاقا يسعود كفراء بطن يا ميزان كود هوست ودعية ee wax soo saarka oo dhacaya marka taana ay keento inay u dhamaadaan xoolihi gaajo ama abaaray disho insha Allah waxaan uga mahadcelinayna wasiirka siibaxaya Umar oo aan la yahay runtii wuxuu ahaa ruux wadan iyo garab istaagay ay hadana gacan weesiyay waxaan uga filayna wasiirka Suub Cabdullaah sidoo kale insha Allah wa salaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuh ma jirayaan wax kale oo dalka ka socon kara marka waxaan ku talinayaa in dhammaan wixii dhakhaatiir iyo kaliyaal dalka jooga inta la mideeyo oo la isugu geeyo emergency-ga laga hawo kaamo waxaan ka wanyana ku talin lahaa in calafka xoolaha oo xooluhu waqtiga ay dareeyeen yihiin in calafkii loo daad gureeyo oo sidii iyadoo aan ku amaanayo gobolka Togdheer sidii uu weynayd ee uga qayb qaatay calafkii xoolaha dareeyeen ee gawaarida badan uu ugu geeyay iyadoo talaabo lagu diirsado taasi ahayd in halka ay laga sii hawlgeliyo oo la sii badiyo wasiirka cusub waxaanu ku soo dhaweynaynaa wasaaradda waxaanu leenahay waan idinla shaqayn doonaa gacmo furan ku soo dhawow iyadoo markii hore aad ahayd mas-uul
كسلطان وحقبه دي هاوكر شنتي سنة وسارة دولة الجرتي يأتي كهريسي به يضو على هاي مسؤول كتل مامن مسؤولين تقرنكا يضو على دستي إذا عدى قرنكا أو حاد لوجو تسبه بنتي أنا شغل مقرر عرقاو أيان ريديو جيستي كتير ما واحد جيستي إذا عدى قرنكا أو أه يضو إف إم أو سيدي تهاي أو أنا واحد شو شغل هاي مركا أحد بنو هبلي أشر بدرنا هالكا وكان سودا يمكن كان واحد أشر كهل دونتا حوالها تريسن يو dad kan wasaaradda shaqeeyo aad iyo wasaaradda la shaqeeyo aad si fiican u gacan qabato waxaan ugu soo dhaweynaynaa assalaamu alaykum raxmatullaahi wa barakaatuh qof waxa iga muuqday xogayay guud ee nafaqo waxaan la soo dhaw aanay xogayaha maamulka iyo dhaqaalaha ururka nafaqo ama hilibla sawtaana waxaan sabootiina wasiirkayga hore ee Umar Shaah Maxamed Faarax oo ahaa wasiir si wanaagsan loo shaqeeyay muddo aan wada shaqeynay wada shaqeyn ballaarana dhex martay annaga ah ururka ka mas'uulka ah dhinaca calafka hilibka dhamaan caasimada Hargeysa waxaan kala ku darayaa inta waxaan soo dhaweynaa wasiirkayga hore Cabdullaahi isagana waxaan ku soo dhaweynaa wasaaradda cusub oo xanaada xoolaha oo naga soo qayb gali doono noqono doona madaxweynaha annagu aanu qayb ka nahay sida daraadeed waxaan ku codsanaa wasiirkayga inaan dhaxmarto wada shaqeyn ballaaran kuna saleysan dhinaca hilibka aniga oo ku talagalay meeshan hadal badan oo maayo dhammaan ka qayb galayaasha martida waa shalaab waa salaam ayaan mar labaad wa salaam aleikum ruucas ayaan jeclahay doktor axmed inaan kelmadiisa bal halka uu maray aroodi wana ogni qol cadeyna waxa uga bilaabmay inuu laba kelmad ka ilaaho maanta waxaan jeclahay inaan si kale laaba u soo dhaweyno cabdullaahi daahir xuseen oo ah wasiirkeena cusub ee wasaaradda ku soo kordhay oo aynaana wasiir soo dhawo ku soo dhawo wasaaradda xanaanada xoolaha iyo wada shaqeyn wanaagsan waxaan jeclahay inaan sii sabootino wasiirkeennii hore aynu aadka u jeclayn Cumar Shaah Maxamed Faarax oo runtii muddadii ugu joogay inoola shaqeeyay si kartii ku dheehan tahay si odantinimo ku dheehan tahay si mas-uuliyad ku dheehan tahay oo anagu runtii aan garayo intii uu joogay mashruuca sirayaasha aruuriyo qol cadayd inuu wax badan runtii inaga qabtay oo inoo hirgeliyey maanta ay meel wanaagsan inoo marayaan waxaan jeclahay inaan sii sabootino una sii ducayno in ilaahay shaqada qaran madaxweynuhu weyn maday in ilaahay u fudey cabdullaahi daahirna alla inahay wasiir soo dhawo waxtay wasiirka tidiisa la yaqaanay waxaan filaynaa inaan halkana meel fiican gaadhsiin doonto hadda isku taago labada seere ee aroori iyo qol cadayn oo labada bari runti oo leena Soomaaliland ay ugu fure badan yihiin ama ay oran karno waa meelaha ugu furaha badan ay xooluhu ka soo galaan seenadaha waaweyn ee Hargeysa iyo Burco labada seere waxay ka kooban yihiin taariikhii la marinayay waxay ka kooban yihiin daaqii oo kor loo qaadayay waxay ka kooban yihiin biyihii oo la soo saaray oo isugu jira ceelashii iyo dhalankii waxay ka kooban yihiin dhismayaashii caafimaadka hooray kuwii hadaan midba isku dul istaago aroori aan ku horeeyo aroori taarki ku xuku dhawayn gabagabo ceelashii way dhamaadeen daaqii wuu socdaa balyadii way socdaan runtii gabagabo ay ku dhawayn waxaan rajaynayaa bisha lixaad in ka horba inuu mashruuca aroori oo noo gabagabo qol cadayn mashruuca qol cadayn isaguna waxay noo marayaan meel fiican wacyigelinta maanta waxay ka socotaa dadkii reer guuraaga la wacyigelinayay way socotaa dhisaynadii haddii taar noqoto haddii dhismayaal noqoto wixii loo waadiyaa isagana insha Allah waxaan rajaynayaa si wanaagsan inay nagu dhamaadaan anigu wax badan waan bixin waxaan doonayaa inaan ka hadlo ninka neefka dhaqa iyo neefka xoolaha ayaan advocate u horantaa oo ka hadlayo number 2 ninka dhoofiyay isagoo dhabar ugu soo dhaamiya ee ummadan wuxuudii u hirgeliyay halkii laga soo yimid ka soo yimiyaa labadaas buu waxa ku leeyahay wadanka wax weyn anigu waxaan aaminsanahay hadday dawladda tahay iyo hadday shicibka tahayba abaar weyn baynaa haysato wax dhib badan baynaa haysato oo dadkeena reer miyiga ahaa ee dhaqaalaheedu ay u gudigeen ku wada fariina gaar la wadanay in marya la xidhanayo ee waxaanu kabareen soo jeeday aanay soo jeedin oo wasaaradda aanay shaqaynayn haddii aan xoolaha iyo dadka dhaqda loo gurmad wax laala wax loo jiriyaa ma jiraan taa waxaan leeyahay xilbay markii hore dowladdu iska saartay mar labaad ay iska sii saartay oo guddi waxa ay sameysay abaaraha oo hadda
وفريضه مثلاً chairman of the Chamber of Commerce قعدوا قاعدين هالكي يمادوا وفريضه إنه قد يضع إذا إنه قرني وقد يذكره الله الصاري إنه يكون ده سو فريضه مركاو عليه تدوين أنا مين بتشوفه بس إلا أرضي لتاعي حتى إلا عن ورطة إنه واجب كسرية هاي حورها هاي تطيح بقى ويروح يكون الجمهور أسكر وأسكر يكويها أبويها وأبويها كويها إذا كان عدد كذا معلم معلم كويها ونفقا حورها أي بجد يعني سقوط المادة اللي في دولة تانية تاو حلا هاي هلوك وبدو واجبات كده هلوك مين كان لو اللي يشيل هذا كور عينه لما كان طبعا في نوصل على هو على أرضه على كل قرطن سنير كوا كم هاي على راحة وساقه واحد سلا هاي عند كسي شغيسة هذا رحمة ديني مو عند كلو مش كسي هو رسيلي يوم تشلو دهني دوا بقاعد وهاكي أنت ودي بدل دوا بحدا لكن سي لما كان أنت أصور محشر بين دوا تشلو دولة ده شغيسة وحنا صومر يعني عبد الله يقول وقت آه وقت وما حشرك عادي دورته هريه داهر يا ركاهي وقال سموت على الصين وولي عبد الله يوم عارض فرضا يا هاي أيام من وراء نجرات الكداية يقول كوم قديم بقوله يا وحي ما رح طلعت أنا يا عبد الله يوم يوسف عبد الجبار وجرات ما كان يوم رح شغل هاي يوم عبد السابع يا لا صدق ده يوم توم سلام عليهم ألف كيد قلنا يوم واحد من عارضة أيام الهدروني هدرا بدأ حويلها ما عندك شو قال تبغى قصور ولا قروي سوون غريه هذا رحمة الله وعمرنا لي أرجع سديو كم تشلو معارضتها وروتي بوري فأروح على هاي عدي ولا عسيسينا الحين هو عسيسينا هلونا بقول ما دوا رواتي وحلا عنده وحاق شقيس أنا ووحي أي نوض الله الحين الواجبات كذا يموتين لما كاري لها الله يرضى وحلو أنا لما طبعا هو قصور عبي وما دوده لما كحورها لوفيا المير والبقية يقدر ماركتين وها دولة يجب أن نعطينا على الاعترافين مركات تاوح على هاي واجبات فربضة بعد السنة عبد الله يروح على هاي عبد الله هو تدخل هو افتقال له قاد بدو افتقال هو ده نجد نيفق علي لا يسجل لفتي سلهان المنبي اللي قد لي تاوح على هاي هو ده نوما وعيد افتقال نوما هو نخاتير يروح على ميتكا ونيفق ثانا عدة عدة وضد كذا أنا عدي يا أختنا أنا ثانا ومربع له. ويسكوا كوبين يا حيدر بدن رفتي ويا وحن آدي آد سود ويني وحن آدي آد سود ويني وسيرك عصب يا حنا هذا حولها وحن سجنا آد أسي سفوتي يا ونسود ويني مرة بعد وسيرك هراء حنا هذا حولها أهنا وسيرك هذا تديها ولا نسقنا موتين رفتي ولا سود ويني والله ما وسيرة رنتي بدنا سو شقيني ولا قرنا يو ضدك هذي ولا قرنا يو لأوجي هينا رنتي شيء شيء جستي واحد بدنا مسجد كنيسة ورقة أول كرة ورقة حصوا قبطي ورقة صاحة ده بدنا كم وضي ونود عيننا لبدو دبا ونود عيننا إلى هاي إنه ما ركت هوش الله إد مضي وفضي ليه وأنا نروحهم بليننا وحنا لنا هاي إلى هاي هذي وفضي ليه هوش الله يدين إد مضي وقرن كهرنا هولك بدنا حصوا قبطين هذا إلى هاي هيدوك قليه تفي عن إن أنا أفبح في عن الله تابته وصل على الشيء غير فنتي ليدوك حسوس تأقلتان وأنا سلام أنت هنا السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله وبركاته قف كستا أما مسؤول كستا يشغلك سرقة فريدة رجلي سلام سلام أنت مركا كي ما أدري واحد نشوفنا حرف لب حلو رجلي ولابد وسير عبد الله محمد داهر يعمر الكوكا لو رجينا يا حلكي قرنكا وسارة حنا نضع حوله وسارة حنا نضع حلوة وسارة مهمة هل كان إن بدنا واحد كم مغري أما واحد هذاي دقي سنة يوم كم مرك فريا وسير كي هراين قلاد حنا نضع يا زمانه مع فريا أنا متيسفي أقوم أرتكب بحسن كوميلي لكن عبد الله محمد داهر وسنة أذوق قرف كنا وحوي هاي هدي الوش يا أبو وحوي هدي الاهتمام عليه ذو ما هي لا معي هدي باللوقاتين لا معنا وحلي عبد الله محمد الرخص واقي عمانته وأيو إن هبوي إن أنو إلى حدة كسكودة ريو كسكودة كرتين وسي وحسي يا مها هذا أفتحني وسي وحسي رجعني وسي وحوسي يا دار وحوسي يا تقال أنت ما فيني ليه أنا عبد الله ليه مركان تلقي ما أدري
waxaan u bishaareynayaa kulli wasaaradda la keenay ee xanaanada xoolaha shaqaalaha jooga kiina bukayo kiina guursaday waa nin idinka warhayo waa nin idinka ah u malayn maayo inaad tabi doontaan wasiirkii hore laakiin waxaan filayaa inaad wasiirka dambe ku taami doontaan inaad la shaqaysaan sida warfaafintii halka waxaa ka muuqday warfaafintii oo dhan maxaa keenay shaksiyadda cabdilaahi maxamed aahir cusa keenay dhinaca kale markaan ka eego cabdilaahi waax wuxuu ka siyaasiyiintu inta badan waxay eegeen dhana siyaasadeed eeda dadnimo siyaasadeed ma eegaan cabdilaahi waa nin abaal siyaasadeed leh waxyaabahan ugu sid kordhiyay ka mid tahay waxyaabahan ugu sid kordhiyay ayay taasi ka mid tahay mar iyo 2-3 waan ku hambalyeynayaa wasaaradda xanaanada xooluhuna waxay noqon doontaa sidaan ogahay wasaaradaha ugu muhiimsan ee qarankana horumar la xaalad sameeya haddaad isleedihiin muxuu xasan xulaad ugu ammaanay markaan horumar la xaalad sameeya haddaad isleedihiin muxuu xasan xulaad ugu ammaanay markaad ninka barato ee dagaalkiisa barato ee deedkiisa barato ayaad ammaanaysaa marka salaamu calaykum waraxmatullaahi wabarakaatu intaa kadib kolay munaasabadan waxa weeye munaasabad xil wareejineed waxaan halkan ku soo dhoweynayaa oo aan leeyahay soo dhowo mudane wasiir cabdilaahi maxamed aahir cuse wasiirka cusub ee xanaanada xoolaha waxaan kaloo aan halkan maanta kasii sagootiyan oon meel dheer inaga tegin oo tegay wasaaradda duulista hawada wasiirka egeyo hore ee wasaaradda xanaanada xoolaha cumar sheekh maxamed faarax oo runtii muddo sanad ah oo buuro ah wasaaradda joogay markii wasaaradda loo magacaabo la haystay 28 February 2015 oo maanta oo xilkii wareejinay waa sanad buura runtii waxaan aad uga mahadcelinayaa sidii wanaagsanayd ee uu noola shaqeeyey aniga oo wasiir ku-xigeen oo ahaa mar wasaaradda naloola keenay iyo shaqaalaha iyo cid kastoo xidhiidh leh wasaaraddaba aad baan uga mahadcelinaynaa waxaan kaloo halkan ku rajo weynahay cabdilaahi oo ah wasiirka cusub mar hadduu dadka afyaqaane xoolaama hadduu ku darsado waxa qabaa codka xoolaha inuu meel dheer ku dhici doono aad baan uga rajo weynahay munaasabadii munaasabadan la mid ahay mudane wasiir waxaan kuu sheegayaa wixii wasaaradda waxqabad ahaa ee wasiirkii hore ka qabtay wixii mashaariic u socda waxaa ka sheekeeyey agaasimaha guud iyo hay-adaha focal point oo ah ciddii ka socotay anugu laakiin hal qodob baan xusilayaa oo qorshayaasha loogu jirtay oo ah inaynu ka adkaano waxaa la yidhaha kontonka siyaaryaalka kontonka siyaaryaalka caawa 25 February waa marka niirushka soomaalida la xisaabiyo waxa weye 225 bacda niirushka soomaalida kontonka habeen bay xoreen dhinta kontonka haddaynaan kayd u samaysan oo aynaan xoolo calafkoodii beerin had iyo goor markay waxna u dhacaan umay dhawaaqna maha samaysano kayd bini-aadanka ah ama dadka oo leele waxaas ay noo isdoldaraysan oo ama miisaaniyaddeenna aynu ku dalno ama xoolaha hadday noqoto inagu waxay ku dhaqanna xoolaha noolo nool ku nool baynu nahay waxa weeyaan xoolahana uma beerno sidaa darteed mudane wasiir waxaa noo qorshaysnayd anagii wasiirkii hore kontonkaasi yareerka qaabkii looga adkaan lahaa ee xoolaha loogu beeri lahaa calaf ay ku noolaadaan sida maanta oo kale abaaqeen ku jirno xoolaha dhakhtarkooda ugu hagaalaa dabada halka uu magaalada ka yaalo qabka duurku yaallaa kontonkaasi yareerka waxa weeye haddii 250 dhaafo 25 habeen wixii ka dambeeyo 22 ku eg maarij wixii ka dambeeyo waa 80 hadduu 80 la heeyo uu seerma weydo dhaafo soomaali futaxa sidee yeelaysaa uu ingiriis oolan jiray waxa weeyaan haddii seerma weydo cidanku weydaarto oo uu kaa tago carur kaa tago deelaxdu way dhimatay iyo neefkii horey buga dhalaalhaa sidaa darteed waxaan jecelahay iyadoo qorshii horena aan ku soo bandhigi doonay loo qorshaysaa oo ah meel wadankeenna ka mid ah
وأفرت من هنا لو في لو يوم لبعض المليون برت السمان أنا ككون تهاي على فكرة يعتدى دبلجة بيرين دوره أي تشوتهم إن شاء الله تعالى بدأ من أنا وأنا بنقلي إن قشاع الكوتة على الله أو فلو وحنا إن شاء الله هالك واحد شو جا كان عصت لي هلا مشتاق الله هاي هذا رحمة يبيان بسوق لي ولا تجي يرك الله منك هلاك يا عصتان وحنا إن شاء الله مشروع إن الكتاب كله والكتاب تذكر قاطان دولتنا واحد ظاهرة تماطو هيا لها مشتاق لي هنا يا كلام مركب من تقدر يا الله وحن قبلنا يفكر الحلول بالبلد دول وسارة واحد شوقة شغالة شخصا وأقول تدري أو هذي بين كده إلى خاطير أو تمشي ترى أو هيك دولا بك جارة عفنا تهلا ما دام إنه أبو رت هاي تكي تمشي كها صار دول بناء كم عليه لكن صوبها يكوي هرنا يلو شوقان وينو هاي سنة شغالة عفنا دين وأقول تدري وفرين تدري لكن بحالي ماشي لغا شغيل هاي نعقوله مرهو قف والموهو كنت ذهلا بلآنك وها مقابر صدق عراه سيادة عبد الله وحيالي وسارتي هوري كوكو رسوا حكمي لها شيطان ما يالي وهي عاد آخر يلاتي يسعر الله هذا الشهر شيطان ما يالي وارينا وهي أمران كي لاهي ما كسر الله سيادة إلى حرورة يالي طوانا هدين مشروعا كوكو رسنا يا دون الكويري أريد أن أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك أن إلهي أقول لك أن إلهي أقول لك أن أنا أقول إلهي أن أنا أقول لك أن أنا إلهي لك أن أنا السلام عليكم ورحمة الله وبركاته أن أنا أقول لك أن أنا أقول لك أن أنا وين كان عبد الرشيد محمد الريراع؟ عبد الله يبقى هو رينا يا إيه وحنا نقطع كلنا يسولو وزاد إحنا نضع مراك يسولو حنانو وأنا حايس مركا كلمة الصومالي قال يا يقول حنانو وأنا حايس مركا وزاد أرتوا مين حايس وبهن حايس أنا تاو مركا يسولو وزاد إن حايس تا آدي آد بام يسولو وينه شغالها وزارتها والله جو رمي سيد الله شاقي هر الله شاقي رنتي هو شغالة أقونات أو مختارة بجورتي قول أفكر هاد هو أقون لي هاي هو بقى سؤال الله كيف بقى تعب أو تغنى بقى أنت وحوي أفكر هذا بير كيس بقى ما إلى هاي بقى بقى أما هاد هو أقون لي هاي مرك أنت أصاحب ده بقى بقى مرك ما أقول لك هذا بعدها كم بقول من إسا أقون لرنتي أقون تودنا وإلى بي إتش دي هي نجاح هي إحنا نضح ولا هذا بتشوفه مركز رنتي وسارة دكان وأقون له هي نقصو دوينين مركز وعم بقول وسارة نقصو دو وعندها وجود بيا وعندما يا واحد إنه أما دلك الكوبات بيننا يا ما كلامات دي لا ينجح هذا يا حوله عليه نكي جريوري نصدر حلال لبا بكل كويري يلي سيو كشيكي ورغا سويري ورغير عرض كشيكي سوايب سوا سيو وسطر وادر كوم باولي روح كفارمو واي هايو وحو كفارمو واي مركا عبر تادين ودن كا بلشاد ما ينو كاعد لينا رير سومال لان دمانتين هادين ودن كا كوباتنا هاي مكالباتنا هاي رنتي حولهم مقابان فانكي ايو باهنايا هاو قرية صحافة إيو قراغة سومالة وهالكان هوكيم لا وقو عنانا رنتي وحلولانا مقابا فانك يقوليه إنو هاتي صحافة تحين مقابا هاتي قراغة سومالة لان تحين مقابا وليبا قراغة وحنو قدر إيا انت بضاني مكادي قراغي إيو قرالية تحسيبه قراغ نيني تيو بيكا شاكي يا تاريس لكن حولها إيه نلاش رنتي لقمة شاكية صحافة دو إنت بدل يتي في يدو وقت مصيان حوله لي رنتي أي سي دايان حولها قد كان لقو أقول أي سيو أما لقو برو رنتي لما سمعيو وحنا يا مركا
xoolahayna haday saxaafad tahay haday aqoonyahan tahay haday culimo tahay haday qoraa tahay haday shacab tahay haday xukuumad tahay waxaynu baahanahay hoos u eegno si dhab ah hoos ugu eegno sababtu waxa weeye wasiir cumar bay wasiir cumar baa waxaan ka ayaa wuxuu halay suleyi waa waxa weeye food security hadaladiisa isagu food security dadkeedu waxay dhahaa waa lafdhabarta dhaqaalaha laakiin cumar wuxuu yidhaha waa food security ayna haysano waana kala bixin weyn dee runtii food security iyo dhaqaale waa kala bixin weyn marka waxaan leeyahay runtii waxaynu u baahan nahay sidii horeba loo sheegay inaynu waqtigeennu joogno gurmanno inaynu dhammaanteen gurmanno oo aynu sidii wasiir ku-xigeenku sheegay seer ma weydada dadkeennii xogaaba la qaato geesru waxay odhan jiray seer ma weydiiya sagaalaha dariir waanu kugu siinay haddaad seegtana waanu kaa soco waxa weeye waqtigaa hadday gaadho nafi ma jirto mar hadday halkaa la dhaafto waa inuu ka tagaa nafti salla carabe dee markaa inaynu raacno waxa oo waqtiyada wasiirku sheekeeyey xaggana gacanta layga taagayahay waxaan ku soo gunaanadaya wasiir cumar wasiir waa absolutiin waana kula joogi waana ku imaanayna runtii muddadi yarayda aan kula joogi ee afarta bilood saddex bilood ahayd waxaan wasiir markaa aad iyo aad baan kugu mahadnayna aniga oo runtii ku hadlaya afka wasaaradda afka shaqaalaha keyga shaqsiga aad iyo aad baan kugu mahadnayna waxaanan runtii ku rajaynaynaa ilaahay kaaga baryaynaa in ilaahay xilka cusub ku asturo dee waxaan inoo noqonaysaa wasaarad kale oo aanu leenahay oo wasaaradda caafimaadka noo dhinac taalla marka aad iyo aad baan aada u mahadsantahay aad iyo aad baan soo dhoweynaya wasiir cabdillaahi waxaan leeyahay magii aan mucaaradii ku jiray waa isi tuurtuuray lafati kare laakiin waa dumaan u furan doonaa haddii aan la ka dhigo wasiirka qorsheynta qaranka oo ay wada shaqeyn ballaaran leeyihiin wasaaradda xanaanada xoolaha oo mashaariic badan ay ka dhacayso isku dhow cali kelmadaada si aad uga tilaahdo iyaoo abaaran ka dhacay wasaaradda bismi illahi raxmaani raxiim horta umaan inaan mashaariic ka sheekeeyo ee labada wasiir oo labada saaxiib nahay oo aan islahaad markhaatiu noqotid ayaanu imid cabdillaahi waxaanu is naqaanay muddo imika kusima konton sanado ilaah baa noo barakeeyey cumarna dhowr iyo soddon sannadood baanu shaqsiyan isu naqaanay waxaa muhiima waa laba shaqsi oo hawlkara karti badan waxtar badan ku dhac dheeraadana leh haddaan cumar in yar ku noqdo cumar wuxuu ahaa sarkaalkii ugu horreeyey ee ayaasana ka codsatay inuu hargeysa ka buuxiyo oo uga baqay in lagu dilo hargeysa sababtoo ah siuu dadka ula shaqaynayey siuu dadka ula shaqaynayey ayay ka baqeen dowladdiisii aad baray inay assassination ku disho cumar ayaasana fariinta usoo dirtay cumar ay leedahay ka bax hargeysa waa ninka ugu bareeray inuu la shaqeeyo shacabkii reer soomaaliland xilligaa ugu adkayd isagoo ah sarkaalkii chief operations commanderkii qaybta labaatanaad cabdillaahina idinka sheekeen maayooyin badan baa tanaana soddonkii sanood u dambeysay siyaasadda soomaaliland buu kusoo jiray waxyaabo badan buu qabtay waxaana markhaati kaa labadii wasaaradoodii ka tegayeen warfaafintiina way calaacalaysaa xoolihiina way calaacalaya cumar cabdillaahina warfaafinti waa calaacalaysaa inta haddaan ka tago waxaanu labadaba ka shdhiyeen xoolaha kala shaqaynaynay mashaariicda waayo in badan ba wax lasoo qaaday calaf waxaanu labadaba ka shdhiyeen xoolaha kala shaqaynaynay mashaariicda waayo in badan ba wax lasoo qaaday calafka xoolaha labada mashruuca ugu waaweyn ee seeraha ah malaha dg markuu sheegay holding gram wuxuu holding gram kana dadku way ka baqaan wax kale mooda waa seerihii baa laga hadlayaa ilaa ingiriiska inuu ahaan jirna jiilaadka lagu baxsan jiray waa ka qoolcaday iyo ka aroori labadii ugu weynaa imika lawaday qaar kale la way soo socdaan oo dalka meel kale laga samayn doonaa labadaaba waanu kala shaqaynay wasaaradda xanaanada xoolaha ilaa imkana diyaar baanu nahay kuwa damban inaanu kala shaqayno cabdillaahi qodobka kale aan doonaya inaan kala hadlo waxa weye xuquuqda xoolaha in la ilaaliyo waayo waxaan moodaa inay aada ugu dulman yihiin xooluhu dowladdeenna aada bay ugu dulman yihiin ilaahayna roobka wuxuu noogu shubaa bahaa'imka iyo mushaahidiinta
كل كلا نحرسه يدور لدرجة يوم عبد الله واحد شرق قلعة هم كل اللي دوفيو ومجالد إنه هذا يكتب تميره وكل أدب وجود المين إن حال معرض الطول هاي كسوس عن تشرو لقوا إلى علينا يقوم حولها سيكون تدخل الله إلى علينا أنت أبو هدير واحد سلام يا كسوس غير رياش حبلد الباعي كل باعي تا وسيف هذا صفير هذا لا تريعش كان عصر تضع كل ما ودين تا يوم قرط أنا دور كيكر نصوها هذا هذينا حوان ماشي أنا الله سبحانه أو آدي آل يوم أنا رفضان وقولوا قولوا أو كاتب يقول هو ذا كاتب اسمه والسلام عليكم ورحمة الله وبركاته. أنت كلا دنينا سا نورش هنا هروك عضو هل كان السلام يا وها أكلوا على كل سلام يا ينتير يا عجاجن يدير عجشن كوكان إسلامتا مرة دير أن توك عشيس كمها دور بلونس كبدلين يا كبلا يا أرورتي كوك الله هذا مركي اللي إحنا سبحان ما تحيي إلى اللي إحنا حابين نفك عليها دم تشوفها وحنا ما سلامي وأم بقادنيا حوار لقتنا قوة روفية قوة إلارية قوة حرية حابين نسوي كذا صديقة أما نورشة وما تسمار لنا هوي يعني كوه هنا وهاوي لقال هنا ينورش الوقوع وها هل كان لغيري عبد الله أفكره ولا وهاوي أفكر شدو وجهتا نفكه ولا ما المين هو ذا عبارة العلم كان سوما الرئي نفكه نقول تجيبور توسد يلا نفكي واستوتاغي نفك مدح دلكو يلا ما كان استوتاغي مدح الله سو كاي وي سو يدي تو انا مدح بلو كنت وا كدا مدح بلو كور سو قادي وا كو نوقدي مدح بلو كدكت وا كدا مدح كور سو قاد انا علم ما يتمدو مركا سانس نفكني ما هو كره الله كمان تجينا من سوق عندنا حاجة جدا جوزها انتو ورابو لنا وها لما سنريك النوع هو اما كل نوع اما مهمة وانتهي سنريك اللي قالها ومدى سمالة مانتا يكون نوع شيء وحولها ونفق حولها كوة إلالية وكوة قاول كوة شاكعبين قولوا واحد بهين واحد اللي يقولوا عبد الرشيد فور سكيورتي فور سكيورتي وهم وكيت كقولنا ذا كلية إيه ما تعرف يسمع وحول مثل اللي كيت ما هم مرنا بدو بشرو ما ها مرنا برواقسية هاي وما تعرف ديو ذا حد يعرف ما تكلم way dhexan daa yar in ka xirato waxa aad keed cunno dalka Soomaali laad u haysanaa waxa weeye neefka xoolaha waligeena uu aha oo maanta dadan baxdo oo miyiga qoto oo aad marti gelin u tagto reerka markaad u tagto waxa lagu qalayaa waa cunnada kaliya ay haystaan waa neefka xoolaha waligeena saasayay وها وانش من هو هذا كبدين ما يو وها وانش من هو وذلك مرجع نشوفه تاني نوع ما أنا تاني بدأ كم قرنية قال عن سوق ميني أنت اللي شوفته وأنت وانش بكل صاري إلى ذلك هو فوق تام إلى هو كده تاريخ فوق تام إن أي سمعيا مال أي قوة كودي لهان
وغريي ودلكي اي لهان وها انا اسكو كلاس هاي ولو وصلنا ميل كلاس ميد نحين غرينا كودا جيري مدح وينها رواندا بورتغامي اي نكودا جيري وانت انا مدح وينها ما تدركي ساكم مريم وارك نيك عندوني إن الله ترتنا هو نيكاس إجمع أغلبي كما أغلبي تو إجمع علمي بدنا كان تي سنة يا وحوي دلك سين ودلك أما خروج مرو أما هلك سكارو ما دو تغي ما ت ومربين وغادمي 1990 كبهد مركي سكون وبش كسر نقضي يا حبيل لبي توك حبيني بركي لا يسوق قاضي إلى كل 1990 به وحوي ما أنت مش مريض ذلك سوقتي وضدك ضد بدو أم قال ينين سوق يوم ما شرتو وحوي إن أفكر وضل خيار أنا قال أنا قال إيه لا هو أما بعد مشري حاله أما عندك لا حاله وما إذا صوت قال مين قال الله قشين عيسن تعليم قشين وما إذا صوت قال مين إيه دلك بوبتان إيه الخرطان إيه الشباب فلسطين وما إذا سوكرين إيه دلك دلك ديتان وإنت صوت كل عفرو كل ما تهي هدي على صوت قال تين دلك إن لو صوت تشيستو ونقضو وضعك وطمد الله شاق على أي أنت سو عرور صول لبتي وأنا مسكح لي اللي جرت أنت لبتي وأنا الدمير كل هذا هو كل شيء سك وحل له أما الدمير كل هذا وين وقتها عبد الله يقول سارة مشاريع بدن باع أنت هتشوف لي إنك سارنا لقالة دي الدور اللي هي مرادة ما يشلون قرسينو أنا الحين لكن واحد بدن باع هو بصومي marka aan ismiyaasha caafimaadka ka imaado neefka xoolahii deeqof marku buko dadka bini aadamka inta uu joogo neefka xoolahii uu joogaa Soomaaliland inta dadku joogo neefka xoolahii uu joogaa laakiin qofku marku xanuunsado uu qaliyo xoolo waa dhaqtar geey ama cidii ugu yaraa ama dabeyb ugu yaraa halayd weeye xoolo neefka xoolahii ma halay waa in meesha uu joogo aad ugu tagta waa in dareenkeeda leedahay هل يا حبيب تلفونه دو مايك اللي قوي شرير دوتك سوء عبارية قبل كستان سوء عضل ميل كستان شوغا عدكو دو مركان نهلو بريتان وكو صدر رنما ورس لا حبيب كاس ايان ودري شرني تيمامك عفماتك شغالة هالكا صوفا ليا انا قو سين حبيب دحسين انا قو العسين أيام هبين كتير شيء، وين بحشرة، وين بارك يقلب أنت بتك شيء. قاربا ما تروح يقولين هبين دحودي، ولا أنا بحين. هذا يضرب قوم هذا قيا، كرتيد الشغالة على اللي هي، سين بكون وجه اللي هي، سين بسوي شيء لا. وهذا سكت حاله شيء إلى هو بطل. كورن ما يان عبد الله وكان وحلو كوب حلو وح ما حسنو شغال ما حسنو العق ما حسنو ما حلو كنا لنا مرمتا إنها بيك صار الحمد كدنا بحوض بحيان وشغال ديار هو أقول أولى إيه دل كده مش غيان يدد كده مش غيان مال لجارسيا دت كرمي إنك إلى وح سبت مية دت كرمي إنك إلى وح سبت مية عف ما تكود نلاش وحضور من إنك إلى وح سبت مية وهو كل نور حنينه إنه وح كل علينه واجب الموت كما قال شو هو أسام نورمال ميتيس لكن نيك مي شو قال إيه أكون والله إيه نيف كان هني يا حبيبي دب تهجر إيه كوع قبل إيه نتير إيه تضرب شركة ستين شركة إيه قاون إيه عنا هذا كوم عنا إيش أروح تعب بس أنا وحبه قدم بين وطريق كذي هيدا كلو تاسي هيدا كشو هو ما كان بشر أدرس يهيل بسير سان هيل بكان سير سان تاسا صغير سان وكش كسان وها مشروع ولا هذا مشروع يقول عادي يأروري مشروع أروري ولا ما ليه
مشروع عقول علينا بشا مارش هدي له هو برامو ومشروع عسل وشر واللي من قاري والعنت هذا اللي كسل قري قاري اللي بدي بقول تبقى مسوع للي مرفوع قدام بيسوع عادي يعني قرنا قاطي وزير كبرشنتا على شومة مشروع عسل بشا مارش إنه برامو أيام كل شوي ناس إذا هرول باب كمان نوقص ما يسن كنت أنا قال كنا نوقص ما يسن وح مشروع وح نزل السوق جين كدول وذا بدا سعودية أما وذا بدا خليج كرادية سامتو أروح ويبيركا يكليها كان هذا لو قالوا وح الله كان قاهرة والويبيا يعني كنا نفس كنت دوبي نديمنا نفس كنت بقولون ناحية وضمن هناك أتدب ناحية طبعا جوردن إيو إسرائيل إيو مير مدرا وميزاج واحد بكلاقو قالو كندا أي أكليه سلا كنا أي بيرك سلا كنا قاهرة ولوي بيا و international market واحد هرق هو ملبوني لفوه لما تورو ديك لما تورو نفك حولا ملغة تورا ما تشكتو سبب هذا وحل السيان تولق على شيء أيضا السيان مركات وحلا تورو مجرو إنا كان ديف كنتو دوما إنا نافا نما يتدك العق قارنا العق تدك ويكسارا قارنا ويسوق ليا هار كرسيقا قارنا ويكسارا قارنا ويسوق ليا نما كان كنقنا صدح ولا أما السوق أما العق تدك هار كرسي سوق ليا أو كفر ليو هذا نحمد ديري ما هار كنما يكفر ليو آدي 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 إلا إيو دولتي هورا إنتي عرقو عايشة قاراها فكي كشقيني إيا إنتا لما تبا وإنتا أقول الله هاي حال كرسيكا سوق قريسة دلك إنتا عليها هو يكسر تاوعوي كو إنتا حال كرسيكا حال كرسيكا قاداني ورصدان بعض النوسو حيالك بعض أي نوسو حولو كل إنتان أي نوسو حريه دو فارسي نوسو حريا نوسو إبيا راشد عبي نوسو إبيا وقوة كسارة قوة سدل العقد وها مشروع سوقيتا أنو كرادي لنا وها نحن لنا إندونيسيا ماليزيا تايلاند مساردة وها ماليزيا مشروعي وشداس هلي بكو قرن لقادي وشدة سويدة مانسا قالت كيوده والكيني وحرشينا إن قشن شون لابلابو وهي كل قرن وضعك لها قادو مليشي نكيو مليشي نبا مليشي كيلو ووقتين تلويجيه باهدو دلو ويبادان سامركا باكي مري مشا شغالي إن عبورتو ويمنسا وحن آديات كلوب مانا غيا سفير كلوفا دي إمارات كعربتا و هشيس لقالي ورشد تاسو كلاو قلي كانا بربرا ان صوت النجاح لقلي كباس تيجي اما قبانتي غلط وانت كل نير هدي لو بحر الى شم كن او نير وحنو كلنا وحن كلبا نوكيني ولكن حالنا نكبح سيدي سيدي على الشيء اللي كبح دالك وأنا أقول لك أنا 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 وايو وحكي بيا سعودي عربي سعودي عربي هنا في قرب وقاطي مركا تاس سيدي أروقا وشقين لهين سوقيتا حولها سومالا إكدوان خليجكا كما قال الله أدوك ووضك أكون الله يماتا لكن الماركت إنتا كفو أنا أحبه وحكرونه عن هيرقليني أو ديفيكليني معناه هيرقليني
وانو لي ريكريني وحوي ان دكو اسكدا يال هيليب كبدل الى علق مغالا حديسا شامبو غلوكم قولي نفاق وجوه غبار مانيه سيد رضا لغوشي كما يرى شامبو غلوكم هاف مليون انت سامت كالوكا وغلعا وهاف مليون ومغالا حديسا نص مليون بلوكا سنة دول بحدا نص مليون عنو وليب حوالي ونا حريسا وينو الضاق إذا كحرام تولى ماني وين تحريمين أول رجل واحد بدل ما تحريم وين تحريم وتحريم تاس أنا حراك السعر لأنه ونك عاوز يبرت أنا واحد بكبر يعني تروح لنا أنا قال لي 20 كيلومتر 20 كيلومتر باي 20 كيلومتر حلال يا إلا أنا قال عدنين سو لو هو يسو إما يا قبيل كحلال يا ورقبيل يا قرن اسمه قطان إيه وحوي حوار حاس إن أنا بنينا لقي عداقية وعن حوله ندب سوينه وحنو ليهلك لنا إلا سميو لقب بالآن يرينو حولها بضل يلعون أيوه مرقا واحد ليهلك لنا إن الاستعمال في هلب قعد وآه هلب كذيكا وحكو ترى إلى صدر يلح كن وإمكا بيت كودي هرقسا وعن هلب كودي لقونا هرقسا وكوسا ميسا قولو بانداق إلا هاي يقولوا للعمر الليلال وليه هاي وقال حكو تعالى وحر تشيلنا وددكو كبورنا إن أي قبلوضو قولنا قادو ودياجاز استعمال جيسا لبرتو وهي وين وقت كاتي إن كالوك اللي استعماله وعن كالوك بدو نبا بالي قولوا ورا عن كالوك إسلاتي دستور لو كريمة وتخابوك يغورت الدهو برها بسي وأنتي أنا وحمر شو أنا وحال قبل أربعة قبل بالي أوكي أفويني شو شيء هيلب اللي بيش لما ما ضبط هيلب كلامه يعني قبل بنوش غير السبعة تسعة تكتب حبات كلونا سوق عضو طب أنا تيجي تيجي سكوري تبي ملح يا كوري مع سيدي سوا تو اللي مرة صار روح علي وبيع بين الستر ومر عمر مرة ستر ومر كلون توابر بانو بحضا هاي معنى با كترتا لو كان وينو داركسان نمعا كترتا كارو كيبا عدقانتو كسو قبسان سا دياجي إلانو لغانو يحولينا إنو دريالا إنت إلهي معدد يلقسيني ونور شربان هادو وحاري واني كان مذوبي نك عادي ساقو دابا تشوغا مويي ميانو ساقو هوس مويي إنو قارو وحكسونا ننعاد وحكسونا مويي ما أمي سنك عطينا القوصة وحا أن آذيات حكومة هذا بيع ولا لا بكل شغالها وزارة وأن قوس نقولي شغالها ضد كارو الشقيسان وضد كل ودي ضد كله قوس باتين أهل بعض قتن فعل اللي بعض قنصا ما كاكين حنصنا إيه كبوكا إيه ك daryeel ku baahanba in lagu warayo oo loo baahay mar walba gobol kasta jooga iyo meel kasta jooga aad iyo aad baan u maalaya suuqa waxa kala jira suuq caanaha ah oo isna halkan aan ka hirgelinay suuqan gobolnimo oo aan ilaa bartayada caanaha intaydan gaadhay intaan samaysataan oo lagu tali jiraa inaan badan iyo jaamka inaan كسارو عنا لكن انت فورسين عن نظيفة عن هلو شل ما يلوط بارو لك لعبد الله كنتينر هذا هو وينا قول شاشا وبيادة كوريكسن من نوحو يالا سوقو يالا بل انا عانا حيتشيني كان عفما ضفا ودك سوق عنا وحا نالاشا قايا هيا ذا بضان اس ديفتو كمت هاي وحنا ذا يادو كمحن دقايا هيا ذا فاو او اه هالبولها انت هالبولها وزارتها حمال حولها لحن الله اما وحضا قبطها اضبار وقوم هذا قيا وحا كرون قوم هذا قيا هاي ذا حبضا انا رش قيا او اضو تربضا تانا وكسين دولنا ليس كذا وين بديهين وحا ان هالكن لا
وبعد تاجنا يمر والبلاغنا والماها ينا لي ما توكلي ينا ما توكلي ينا لي تاريخ ما يقول سوء بلغتي او بلغ هنا اي هو اسي ملغنو وانو ما يسمينو هدي عن هاي لها ماتا لقالها حاوزات حنا الحروب عنتي عبد الله هو سنة ضد كفر كرتا باهيدا سومالي لان اوردن تلك رأت كيرن كرتا قاني انت بلن شغالي مون هيدا لكن ما اوضح ان الى هيدا بابرينا انو حوحا لقالي نقول قضو ودل دقن نقلقو وحان الشيء وزيرك نبى ساق يورو هذه لا غير كم بمشي لك هنا بس هاي إيش بدري بس هالقارك أكون عايز كده مركا وزيرك عصوب عبد الله عصوب هو كلام إنسان إن أذ لش قيسان هوش إذن كاره وزيرك هو سياسي وزيرك عليه هاي هو قامين بولي وزيركو تلمان بولي وزيركو فرقلين تبالان وحكاقها بول اقاسمها يشغالها كلاب لكن اينو هقو وزارة الاتشاء وفيش ياشو وعرقتي ياشو وليدا شبك ياشو انت وزيركا لو قبا هاي ياساسة وقوشي حو وزارة وي فلنتا وحالا انت كون سالة عبدالله انت على انت فلنتا انت اقول لي هاي السجا انت انو دين هقاميو افشن انو دين جهيو يا انو عرقتدي ياشو وزارة اللي قربي يضل كان فايدة اولادها عبد الله ايو عقوصو دوينيا شغال فرن شغال هيك وكوعة شغال اوبا هان مركي عبد الله وبيني نعال اللي يسنتو وعن الأبيض في الحكومة هذا وأنا إذا كمان تجينا وين شو وضك يعني عبد الله مشاريع بضم بس كاي حلوه آن ولا لما يصيرون وكل يقول بهي يجينا وضك قبلنا عبد الله هو وضك شو قلنا هو وضك شغيرنا هدي لا إله هو والسلام عليكم ورحمة الله وبركاته حبنا وسير رضا وزيرك برشينتا وزير الدولة وزارة الدولستا وزيرك وزير الدولة بدحتوية حوغية بدحوينة سفيرك إماراتك عربتا إيو وزير كحيقين كي وزير الدولة وزارة حنانة الحرام مرت الشرفتا شغال وينها وزارة حنان الحرة يو لما انت قلت قصوا السلام عليكم ورحمة الله وبركاته عمر شيخ وسيرك دولستا وهل كان حلك ما تقول يجيني يا ابن عمر النقيا ونن تاريخ ديسو أي وعن تاي ونن تاريخ معنى سمين سسورها ما أنت يشرع لبعض الغربة ما أنت لو حلق سو بدلي دلا وحلو سو بدلي دلا لبعض الغربة وحكش عين يا ما هو قرن يو إيربورت كا هرجيسا يو إيربورت كبربرة iyo garoomada kale oo hukoomi doono iyo gudaha shaqaalahaasi iyo shaqada ay qabato wasaaradda dawladdu waa ku kalsoonahay inuu halkii maanta joogto ka sii horumarin doono wasaaradda xanaanada xoolaha haddii aan imi hadalka waxaa koobay
محمد باتشاح وحبيتك ولا افتقاني حوله ما افكرني صح ما يداري افكرني يا جوجا انام هلكي بوينان يجا الى هضوية الماما وحاين وقام الله حين او اعتبرتنا كهر قلو يجا ابابي دورا يجا اسكت بردي دورا سيدا ايمان تكشقيان وكشقيان ما وحان فيليا سيثور حنا مغسي وشقي دونو ان واحد كلمة يشتوه صاحب بدا فراع بدر ليه يلقو دهان يلقو شقالو يسميه وحاب يبدأ هنا ما مال مهيدو هريان ما مال مهيدو طبيعاني انتي عنو حليا دي تعم عدها وده تشوغنين وقهير وده تشوغنين بيبدأ هين رقعي مكا مضحكو عطا دي ماشا كانوا يبين لي يوترك نوايجا وكو خصبنا هاي وأصحاب طيدي لأن يرد كريك كدب بيسينا وحمو بلان قاليا نترك حنانا الحول هدو مات هي هيك اللي يكسنا كتركا كحولها إنو نقضون استعرض حنانا الحولها وحقو لي كدبنا يوركيدو دولو انتد كوغادو إنه نقضون ميل معنى ليه إنه معنى ليه هاي انتد كوغادو تهداني يجو كهيري موحا إنه هوسو قرصدان أنو بوحان كدقي طولنا ميل دوني دوغاتو تد كروغاتو وحان يصبين طولنا وينو كشقين طولنا وحان ندين بلقا دي يرقماس حافظة عطاقانان ماني تقول إذي سوء إيقام وحوني دي كشري كريا فرنين دمان ويدين أديقي طولنا دمان تود وحيو أديقي طولنا قف كستا وحنانا دا وزارة حنانا دا حولها دحدي دا معنى كسمية ما يعيس قربا وقادة الله إن شاء الله ما يعيس قربا وقادة الله ولوش يسرين تهودنا بين سكوتي الدولة وحنو ما هدنا قيا انت هو أم هدنا قي ان وسير عمر اللي تتحرك سوق عرسي مكا وحنو ما هدنا قيا نكا إما كفرقضا وسبع بدنين قصو كردي وهي وسارة يهرنا وانو ما هدنا قيا وحيا حيا وسارد داوري طول كيمي ورفافينتا وحيا باها خرش كبادون وحيا وحكام دا مشينا دا لايك مشينا لايك لابا فوستو ايو برش دا لابا مالي والبليبيا والوغوشوا قررق نقا عاوية وسير كبعدنتا ايو صفير كا امارات كي نوفرديا ايا سدح بلود بدون وحي كيني دونان نظام صورنا او خرش كاسي وكويران دونو ايا ايضا عديبا بختدي لابدا أي نجيك يا رانتوت مرك محارد هذا إما كرده واني هم كانوا بيما هذا اللي يدي سفير بوح كان وشدي هيلب ويدا نوبان على حد بلاد العالم وهم هم قلنا يدا وهم هم قلنا استجي أنت كلا يوم مشاريع ده إما كسر طبع وحن أنو بيد الله هاي سياستي أي وزارة تكش قيم يسي وحن إنه كل فرد نمو يعني وحبك دمي مينو والسلام عليكم ورحمه الله وبركاته Thank you.